جگر گھلے، ٹالھی تلے، بھا نہ ٻلے، چیتا رلے۔ بکھے ٻال دے سامݨے شاکر شالا آٹا کوئی نہ ملے۔ جاوید بھائی، بڑا پراݨا ہک ݙوہڑا شاکر صاحب دا عید دے حوالے نال، میکوں شاید ول یاد نہ رہوے۔ تمام شاعراں نے طبع آزمائی کیتی، شاکر شجاع آبادی دی ہک انفرادیت۔ میݙا چن غیراں دی محفل دی، میݙا چن غیراں دی محفل دی ہووی گفت شنید مبارک۔ میݙا چن غیراں دی محفل دی ہووی گفت شنید مبارک۔ میکوں اپݨے خام نصیباں دا ہر دور شدید مبارک۔ میݙا چن غیراں دی محفل دی ہووی گفت شنید مبارک۔ میکوں اپݨے خام نصیباں دا ہر دور شدید مبارک۔ تیݙی سوچ توں ودھ رل شاکر ڳئے، تیݙی سوچ توں ودھ رل شاکر ڳئے، ہووی یار مزید مبارک۔ میکوں روندیں سال دی رات ولی، تیکوں ݙوجھی عید مبارک۔ ہیلو، ہیلو۔ میݙا چن غیریں دی محفل دی ہووی گفت شنید مبارک۔ میکوں اپݨے خام نصیباں دا ہر دور شدید مبارک۔ تیݙی سوچ توں ودھ رل شاکر ڳئے، ہووی یار مزید مبارک۔ میکوں روندیں سال دی رات ولی، تیکوں ݙوجھی عید مبارک۔ اے تھوڑا جیہا مائنڈ نہ کریسو، ہر علاقے دا ادب اپݨا ہوندے، پڑھن دا طریقہ کار اپݨا ہوندے، تاں اتھوں دے تے ساݙے طریقہ کار دے وچ کجھ فرق ہے کہ اساں سافٹ لفظاں دے، ملائم لفظاں دے شاعر ہیں، ملائم لفظاں نال ہی پڑھدے ہیں، نہ کہیں کوں تڑی ݙے سڳدے ہیں، فقیر جیہے بندے ہیں۔ میکوں یاد آ ڳیا ہک لطیفہ کہ اساں، حاجی منصور صاحب ساݙے سرائیکی وسیب دا ٻہوں وݙا ماݨ، ٻہوں وݙے سنگر ہن۔ انہاں دے بیٹے دی شادی ہئی، اساں اتھاں ڳئے تے او انہاں دے گھر دے نال نال تلے جھکی جا ہے، اتھاں انہاں نے سٹیج بݨایا ہویا ہئی تے انہاں دے گھر دے نال ہک گندا نالا لنگھدے۔ تے ٻالڑی ہک آ کے اس نالے دے اتے کھڑ ڳئی، بھئی ݙے پتہ نہیں کیا تھیندا پئے۔ تے شاعر کوں انہاں نے سٹیج تے سݙ گھدا۔ تے شاعر نے آ کے اپݨے انداز نال شروع کیتا جو مینوں، تے ٻالڑی نالے دے وچ ونڄ پئی۔ اساں شور مچایا جو اے ٻالڑی کوں کڈھو، گندا نالا ہے۔ تے اساں تقریباً جݙݨ وی جھنگ کراس کریندے ہیں نا، تے ساکوں لطیفہ ضرور یاد آندے جو اتھاں، اے لطیفہ نہیں ہے، حقیقت ہے۔ اور اساں کھلدے ہیں جو اتھاں ساکوں وݙا دل کر کے ٻاہوݨا پوسی۔ میں سارا مشاعرہ غور نال سݨے۔ تہاݙے مزاج کوں پرکھے۔ اتھاں ہر مزاج دے لوگ ٻیٹھے ہن۔ 10 بندے کہیں مزاج دے، 20 بندے کہیں مزاج دے، 40 کہیں مزاج دے، 100 کہیں مزاج دے ٻیٹھے ہن۔ میکوں 10 وی چاہیدن، 20 وی چاہیدن، 40 وی چاہیدن، 100 وی چاہیدن۔ ہک غزل دے چند شعر۔ بنا خواہش دے ݙاتاں تے جے کیتے غور توں نظریں۔ بنا خواہش دے ݙاتاں تے جے کیتے غور توں نظریں، تڑپدیاں خواہشاتاں تے جے کیتے غور توں نظریں۔ بنا خواہش دے ݙاتاں تے جے کیتے غور توں نظریں، تڑپدیاں خواہشاتاں تے جے کیتے غور توں نظریں۔ کتھائیں ہے، کتھائیں احساس ہر ہک دا، کتھائیں محسوس ہک تھیوے۔ کتھائیں احساس ہر ہک دا، کتھائیں محسوس ہک تھیوے۔ انہاں صوم و صلاتاں تے جو کیتے غور توں نظریں۔ کتھائیں احساس ہر ہک دا، کتھائیں محسوس ہک تھیوے۔ انہاں صوم و صلاتاں تے جو کیتے غور توں نظریں۔ ہک شعر سائنسداناں دی نذر۔ میݙے واسطے تاں سارے سائنسدان ہی وے۔ سمندر توں اݙن دریا، سمندر وچ لہن دریا۔ سمندر توں اݙن دریا، سمندر وچ لہن دریا۔ تعجب جئے حالاتاں تے جو کیتے غور توں نظریں۔ سمندر توں اݙن دریا، سمندر وچ لہن دریا۔ تعجب جئے حالاتاں تے جو کیتے غور توں نظریں۔ دھماکے کوں منیندے کوئی، تے کوئی کن کوں منیندا ہے۔ سائنسداناں دا خیال ہے جو ہک دھماکہ تھیا اور کائنات وجود وچ آ ڳئی۔ جبکہ مذہب اسلام صرف کن کوں منیندے کہ اللہ تعالیٰ نے آکھیا کن فیکون، کہا ہو جا اور ہو گیا۔ دھماکے کوں منیندے کوئی تے کوئی کن کوں منیندا ہے۔ ݙوہیں وارداتاں تے جو کیتے غور توں نظریں۔ دھماکے کوں منیندے کوئی تے کوئی کن کوں منیندا ہے۔ ݙوہیں ہی وارداتیں تے جو کیتے غور توں نظریں۔ شعر قابل غور ہے۔ جے ہر ہک دی سمجھ آندی، تیݙا شاکر ولی ہوندا۔ جے ہر ہک دی سمجھ آندی، تیݙا شاکر ولی ہوندا۔ فقط ݙو چار آیاتاں تے جو کیتے غور توں نظریں۔ جے ہر ہک دی سمجھ آندی، تیݙا شاکر ولی ہوندا۔ فقط ݙو چار آیاتاں تے جو کیتے غور توں نظریں۔ جتنے وی لوگ یو کے، اٹلی، آسٹریلیا وغیرہ دے وچ ملک توں ٻاہر موبائل دے اتے لائیو سݨدے پن، انہاں دا میں شکریہ ادا کرینداں اور انہاں دی محبت کوں داد ݙینداں جو رات دے ایں وقت وی او اتھاں ٻہہ کے ساݙا کلام سݨدے پن۔ انہاں لوگاں کوں ڈھیر سارا پیار کریندے ہیں، جیڑھے لوگ ایں وقت ملک توں ٻاہر ٻہہ کے پروگرام سݨدے پن۔ ہک قطعہ۔ ذہن تے بوجھ نہ پووے، ذہن تے بوجھ نہ پووے، نہ خوش تھیوے نہ دل رووے۔ ذہن تے بوجھ نہ پووے، نہ خوش تھیوے نہ دل رووے۔ میݙے دل دی اے ہک خواہش، جو کوئی خواہش وی نہ ہووے۔ ذہن تے بوجھ نہ پووے، نہ خوش تھیوے نہ دل رووے۔ میݙے دل دی اے ہک خواہش، جو کوئی خواہش وی نہ ہووے۔ ہک ݙوہڑا جیڑھا پہلی واری کہیں وی سٹیج تے پڑھدا پیاں۔ اے مڈھالی دی سٹیج واسطے واقعی ڈبہ بند۔ پورے پاکستان واسطے واقعی ڈبہ بند ہے۔ اے ڈبہ میں پہلی واری پڑھدا پیاں۔ ساری زندگی نفرت کیتی ہے، ہݨ الفت نال نبھا ݙیکھاں۔ ساری زندگی نفرت کیتی ہم، ہݨ الفت نال نبھا ݙیکھاں۔ میں ہر ہک سڄݨ کوں ݙیکھ گھدے، دشمن کوں سڄݨ بݨا ݙیکھاں۔ ساری زندگی نفرت کیتی ہم، ہݨ الفت نال نبھا ݙیکھاں۔ میں ہر ہک سڄݨ کوں ݙیکھ گھدے، دشمن کوں سڄݨ بݨا ݙیکھاں۔ جیکوں یار بݨائے او چھوڑ ڳیا ہے۔ جیکوں یار بݨائے او چھوڑ ڳیا ہے۔ اے نسخہ ول ازما ݙیکھاں۔ جیکوں یار بݨائے او چھوڑ ڳیا ہے، اے نسخہ ول ازما ݙیکھاں۔ متاں ݙکھ وی شاکر چھوڑ ونڄے، ݙکھ نال وی یاری لا ݙیکھاں۔ ساری زندگی نفرت کیتی ہم، ہݨ الفت نال نبھا ݙیکھاں۔ ساری زندگی نفرت کیتی ہم، ہݨ الفت نال نبھا ݙیکھاں۔ میں ہر ہک سڄݨ کوں ݙیکھ گھدم، دشمن کوں سڄݨ بݨا ݙیکھاں۔ جیکوں یار بݨائے او چھوڑ ڳیا ہے، اے نسخہ ول ازما ݙیکھاں۔ متاں ݙکھ وی شاکر چھوڑ ونڄے، ݙکھ نال وی یاری لا ݙیکھاں۔ میں عرض کریندا ونڄاں جو شاکر شجاع آبادی دی تعلیم پرائمری، چھیویں ستویں جماعت چ سکول چھوڑ ݙتا انہاں نے۔ انہاں دا کلام ایں وقت پنج یونیورسٹیاں چ پڑھایا ویندے۔ اسلامیہ یونیورسٹی بہاولپور، بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان، ایگریکلچر یونیورسٹی فیصل آباد، پنجاب یونیورسٹی لاہور تے علامہ اقبال اوپن یونیورسٹی اسلام آباد۔ میں سائنسدان بݨنا چاہندا ہم، مگر غربت آڑے آ ڳئی۔ مگر ہݨ او خواب کجھ نہ کجھ پورا تھئے، کیونکہ لوگ میرے کلام دے اتے پی ایچ ڈی کریندے۔ اساں ہک یونیورسٹی دے وچ تھیسس واسطے انہاں نے ہک پروگرام رکھیا، اتھاں شاکر شجاع آبادی کوں انوائٹ کیتا۔ سٹوڈنٹ بڑے پرتپاک انداز دے وچ اتھاں آندے پئے ہن۔ بہت وݙا پروگرام ہے یونیورسٹی دا۔ یونیورسٹی دے وچ تقریباً امیر لوگاں دے ٻال پڑھدے۔ اساں جیڑھے ویلے یونیورسٹی دے گیٹ تے لہہ کے اندر ویندے پئے ہاسے تاں چند سٹوڈنٹاں نے دھڑا دھڑ شاکر صاحب نوں کہیں 10 روپے ݙے ݙتے، کہیں نے 20 روپے ݙے ݙتے۔ اساں جیڑھے ویلے رات دے 12، 12:30 وڄے سٹیج تے ڳئے تاں او سٹوڈنٹ اٹھی کے کھڑ ڳئے جو انہاں نے آکھیا کہ اے شاکر شجاع آبادی ہے۔ اساں اے سمجھے شاید کوئی بھکاری ہے۔ میں ݙو ترے دفعہ انہاں کنوں پچھیا جو اے لوگ آپاں کوں پیسے کیوں ݙیندے پئے اور اے 10 10، 20 20 روپے کیوں ݙیندے؟ انہاں نے آکھیا ساکوں فقیر سمجھدے پئے اور ایہو ہی اپݨا اعزاز ہے کہ ساکوں لوگ فقیر سمجھدے۔ شاکر شجاع آبادی دی تعلیم پرائمری، اردو دے ہک ݙو شعر پیش کریساں۔ ماشاءاللہ اتھاں پڑھے لکھے لوگ ٻیٹھے ہن۔ ستم کو اپنے قدرت سا، ستم کو اپنے قدرت سا کبھی انداز مت دینا۔ کہ اگر ظلم کرݨ تے آ ونڄو تے اے ذہن وچ رکھو کہ خدا نہ بݨ ونڄو۔ ستم کو اپنے قدرت سا کبھی انداز مت دینا، وہ بے آواز لاٹھی ہے، اسے آواز مت دینا۔ ستم کو اپنے قدرت سا کبھی انداز مت دینا، وہ بے آواز لاٹھی ہے، اسے آواز مت دینا۔ ستم جب لوٹتے ہیں تو ستمگر پر جھپٹتے ہیں۔ ستم جب لوٹتے ہیں تو ستمگر پر جھپٹتے ہیں۔ ستم جب لوٹتے ہیں تو ستمگر پر جھپٹتے ہیں۔ ستم جیسے عقابوں کو کھلی پرواز مت دینا۔ ستم جب لوٹتے ہیں تو ستمگر پر جھپٹتے ہیں، ستم جیسے عقابوں کو کھلی پرواز مت دینا۔ ہک ٻئی شاکر صاحب دی بڑی پراݨی 88 دی غالباً غزل ہے اردو وچ۔ جھونکا ہوا کا تھا، آیا گزر گیا۔ واہ۔ جھونکا ہوا کا تھا، جیڑھا ساہ چلدے بندے دا۔ جھونکا ہوا کا تھا، آیا گزر گیا، کشتی میری ڈبو کے دریا اتر گیا۔ جھونکا ہوا کا تھا، آیا گزر گیا، کشتی میری ڈبو کے دریا اتر گیا۔ میرے پیار پہ جو صدقہ میرے یار نے دیا، میرے پیار پہ جو صدقہ میرے یار نے دیا، دیکھا جو غور سے تو میرا ہی سر گیا۔ میرے پیار پہ جو صدقہ میرے یار نے دیا، دیکھا جو غور سے تو میرا ہی سر گیا۔ بٹتی ہیں اب نیازیں اس کے مزار پر۔ میں پچھلے سال انڈیا دی فلم انڈسٹری دا ہک ٻہوں وݙا ناں موسیقار جے دیو کمار صاحب، میکسیمم 2000 فلماں دی موسیقی انہاں نے ترتیب ݙتی ہے۔ موسیقی دی ہک یونیورسٹی۔ او اتھاں کہیں فلم دی لانچنگ ہئی، تیرا میرا کی رشتہ، تے انہاں نے میرے کوں رات کوں فون کیتا جو کوئی ساکوں شعر سݨا۔ تے میں اے شعر جیڑھے ویلے پڑھیا نا، تے انہاں دے الفاظ اے ہن جو لگتا ہے زندگی میں شاعری پہلی مرتبہ سن رہے ہیں۔ جھونکا ہوا کا تھا، آیا گزر گیا، کشتی میری ڈبو کے دریا اتر گیا۔ میرے پیار پہ جو صدقہ میرے یار نے دیا، دیکھا جو غور سے تو میرا ہی سر گیا۔ بٹتی ہیں اب نیازیں اس کے مزار پر، بٹتی ہیں اب نیازیں اس کے مزار پر، کچھ روز پہلے جو شخص فاقوں سے مر گیا۔ بٹتی ہیں اب نیازیں اس کے مزار پر، کچھ روز پہلے جو شخص فاقوں سے مر گیا۔ مجھے قتل کر کے شاکر رویا وہ بے پناہ، مجھے قتل کر کے شاکر رویا وہ بے پناہ، کتنی ہی سادگی سے قاتل مکر گیا۔ اساں رانا صاحبان دی بیٹھک وچ ٻیٹھے ہاسے تاں ہک شعر دا تذکرہ تھیا، میں ݙو ترے شعر اوں غزل دے سݨیندا جو او پاکستان دے لوکو، او پاکستان دے لوکو، پلیتیاں کوں مکا ݙیوو، نہ تاں جئیں اے ناں رکھے، اے ناں اونکوں ولا ݙیوو۔ او پاکستان دے لوکو، پلیتیاں کوں مکا ݙیوو۔ ناں پاکستان، بندے پلیت۔ او پاکستان دے لوکو، او پاکستان دے لوکو، پلیتیاں کوں مکا ݙیوو، اے نہ تاں جئیں اے ناں رکھے، اے ناں اونکوں ولا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جہیں ہر عدالت کوں بمعہ عملہ اݙا ݙیوو۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جو ملواں دیاں دکاناں ہن، مسیتاں سب ڈھہا ݙیوو۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ چڑھاؤ نیزے تے سر میݙا، میݙے خیمے جلا ݙیوو۔ اے میرے بھائی نے، بانی محفل بھٹی صاحب، بہت پیاری ڳالھ کیتی انہاں نے کہ اتھاں کوئی وی پولیٹیشن انہاں نے نہیں سݙیا، کیونکہ انہاں دی مدت پوری تھی ڳئی ہے، اڳاں اساں ݙیکھ بھال کے کہیں کوں وی سݙیسوں۔ شاکر صاحب نے ایندے اتے اظہار خیال کیتا جو سیاستدان ہن جیڑھے، او ہک ارمان بݨ ڳئے ہن۔ ارمان او چیز ہوندی جیڑھی حسرت پوری نہیں تھیندی کہیں دی۔ کوئی تمنا پوری نہ تھیوے نا، ارمان وچ بدل ویندی۔ سیاستدان ہن جیڑھے، او ہک ارمان بݨ ڳئے ہن۔ لٹیرے، چور تے ڈاکو سیاستدان بݨ ڳئے ہن۔ سیاستدان ہن جیڑھے، او ہک ارمان بݨ ڳئے ہن۔ لٹیرے، چور تے ڈاکو سیاستدان بݨ ڳئے ہن۔ کرن انصاف دی نظری، مگر انصاف کوں کھا ڳئی۔ چیف جسٹس کوں بحال کرݨ واسطے جتنے وی لوگ اتھاں ٻیٹھن، تقریباً کجھ قدم ضرور ٹرے ہوسن۔ شاکر صاحب نے وی وکلا دی جیڑھی سب توں پہلی آن روڈ ریلی آئی، اوندی قیادت کیتی جو چیف جسٹس کوں بحال کیتا ونڄے۔ ڈکٹیٹر دے دور دے وچ انہاں دی پراݨی ہک نظم آئی جو عدالتاں کوں ڈکیٹ پئے ڳئن، اوں دور دے وچ لکھی۔ تاں ہک ٻہوں وݙا، یعنی کہ ہر غریب آدمی واسطے ہک امید دی کرن آئی کہ اگر اے چیف جسٹس بحال تھی ڳیا تے ہر کہیں کوں انصاف اوندی دہلیز تے ملسی۔ لیکن تقریباً 0% اوندا رزلٹ نکلے۔ کرن انصاف دی نظری، مگر انصاف کوں کھا ڳئی۔ جو ٻیٹھن آ کے کرسیاں تے، او جج بے ایمان بݨ ڳئے ہن۔ کرن انصاف دی نظری، مگر انصاف کوں کھا ڳئی۔ جو ٻیٹھن آ کے کرسیاں تے، او جج بے ایمان بݨ ڳئے ہن۔ برائے تاوان اغوا دے جنہاں تے کئی مقدمے ہن۔ برائے تاوان اغوا دے جنہاں تے کئی مقدمے ہن۔ ستم ݙیکھو جو اڄ او صدر پاکستان بݨ ڳئے ہن۔ برائے تاوان اغوا دے جنہاں تے کئی مقدمے ہن۔ ستم ݙیکھو جو اڄ او صدر پاکستان بݨ ڳئے ہن۔ بھلا کے تئیں خدا ظالم کوں ڈھل ݙیسی جو کھل کھیݙے۔ بھلا کے تئیں خدا ظالم کوں ڈھل ݙیسی جو کھل کھیݙے۔ اخیر انجام تئیں پڄسن جو راݨی خان بݨ ڳئے۔ شاکر صاحب دا ہک ݙوہڑا، میݙا شوق تے میں تاں بے وس ہاں۔ 10% لوگ ٻیٹھے ہن۔ میݙا شوق تے میں تاں بے وس ہاں، تیݙی رحمت کوئی مجبور تاں نہیں۔ میݙا شوق تے میں تاں بے وس ہاں، تیݙی رحمت کوئی مجبور تاں نہیں۔ توں میݙے کولوں دور سہی، میں تیݙے کولوں دور تاں نہیں۔ میݙا شوق تے میں تاں بے وس ہاں، تیݙی رحمت کوئی مجبور تاں نہیں۔ توں میݙے کولوں دور سہی، میں تیݙے کولوں دور تاں نہیں۔ او جلوہ ݙے جو سہہ سڳاں، او جلوہ ݙے جو سہہ سڳاں، میݙی اکھ وچ تاب نور تاں نہیں۔ کجھ فرق جمال جلال اچ رکھ، دل شاکر دا کوہ طور تاں نہیں۔ اپݨے آپ کوں جواب ݙتے نے جو تیݙے دعوے ہن لبریزی دے، تیݙے دعوے ہن لبریزی دے، تھیا شوق دا پیالہ ادھا نہیں۔ تیݙے دعوے ہن لبریزی دے، تھیا شوق دا پیالہ ادھا نہیں۔ تیݙا شکوہ ہے او نہیں ملدا، کوئی شاکر لدھو ودھا نہیں۔ ہے مالک اپݨی مرضی دا، تیݙی مرضی دا او ٻدھا نہیں۔ تیݙی شاہ رگ توں وی نیڑے ہے، تیں ڳولیا نہیں او لدھا نہیں۔ میں سرائیکی دی غزل سݨیندا، بڑی پیاری جئی۔ میں سݨینداں دل توں نکلی ہوئی غزل، کجھ غور کر۔ میں سݨینداں دل توں نکلی ہوئی غزل، کجھ غور کر۔ مہربانی اے خدائے لم یزل، کجھ غور کر۔ میں سݨینداں دل توں نکلی ہوئی غزل، کجھ غور کر۔ مہربانی اے خدائے لم یزل، کجھ غور کر۔ کہیں دے کتے کھیر پیون، کہیں دے ٻچے بکھ مرن۔ کہیں دے کتے کھیر پیون، کہیں دے ٻچے بکھ مرن۔ رزق دی تقسیم تے ہک وار ول کجھ غور کر۔ کہیں دے کتے کھیر پیون، کہیں دے ٻچے بکھ مرن۔ رزق دی تقسیم تے ہک وار ول کجھ غور کر۔ غیر مسلم ہے اگر، مظلوم کوں تاں چھوٹ ݙے۔ غیر مسلم ہے اگر، مظلوم کوں تاں چھوٹ ݙے۔ اے جہنمی فیصلہ نہ کر اٹل، کجھ غور کر۔ کوݨ مومن، کوݨ کافر، کوݨ شاکر رہ ڳیا؟ کوݨ مومن، کوݨ کافر، کوݨ شاکر رہ ڳیا؟ ہکو جیہاں ساریاں دا ہے عمل، کجھ غور کر۔ ہݨ میݙی فرمائش۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ خیالاں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں۔ انہاں دے ٻال ساری رات روندن بکھ توں سمدے نی۔ انہاں دے ٻال ساری رات روندن بکھ توں سمدے نی۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔ آہدن کجھ لوگ جیڑھے انہاں ساریاں دے وچ 100% ہن جیڑھے، انہاں کوں ہک ݙوہڑا سݨائی ونڄاں۔ اپݨے مزاج کنوں ہٹ کے۔ میکسیمم 1 گھنٹہ تھی ڳئے ساکوں کھڑے ہیں۔ آخری ݙوہڑے نال اجازت منگسوں۔ مزاحیہ شاعری میں کینی کریندا۔ مگر ہک ݙینہہ میں تجربہ کیتے تھوڑا جیہاں۔ میکوں والاں دا بھائی وال بݨا، میکوں والاں دا بھائی وال بݨا، کجھ کاݨ تاں ٹھرک مٹا گھنساں۔ شاکر صاحب دا تجربہ ݙیکھو جو 100% او لوگ ٻیٹھے خوش تھی ہن کہ نہیں تھی۔ میکوں والاں دا بھائی وال بݨا، کجھ کاݨ تاں ٹھرک مٹا گھنساں۔ توں کنگھی ݙے رن ڈھے پووے، اوکوں نال پیار دے چا گھنساں۔ توں کنگھی ݙے رن ڈھے پووے، اوکوں نال پیار دے چا گھنساں۔ تیݙے والاں دا اوکوں گفٹ سمجھ، میں سر اپݨے وچ پا گھنساں۔ تیݙے والاں دا اوکوں گفٹ سمجھ، میں سر اپݨے وچ پا گھنساں۔ جݙاں پھرکسی سر دے وچ شاکر، سر کھن کے مونجھ لہا گھنساں۔ منڈھانی دے تمام دوستاں کنوں اجازت منگسوں، تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں۔ تہاݙی زبان دے نال۔ میرا جی کونی لاڳے تھا تیرے بنا، میرا جی کونی لاڳے تھا تیرے بنا، میں تاں زبردستی منے بھڄاندا رہیا۔ میرا جی کونی لاڳے تھا تیرے بنا، تیں زبردستی منے بھڄاندا رہیا۔ لک لکا کے میں اکھیاں ساں تیری صنم، تیرے دورے ہی پھردا پھراندا رہیا۔ تیری بستی کے ٻالک بھی شیطان سیں، مار باٹھے وہ ساکر نے ہسدے پھریں۔ تیری بستی کے ٻالک بھی شیطان سیں، مار باٹھے وہ ساکر نے ہسدے پھریں۔ جتنا روؤں تھا میں اتنا خوش ہو کے تیں ٻالکاں نے مٹھائی کھواندا رہیا۔ منگھالی دے تمام دوستاں دی بڑی بڑی مہربانی۔ اتنی دیر شکوہ بھی سݨاؤ نا۔ توں شاکر ہے، اقبال ہے۔ اے بھائی، وہاں چھوڑو نا جناب۔ توں شاکر ہے، اقبال ہے۔ میری بات۔ شاکر صاحب، یہ غزل پہلے تقریباً چھپی ہوئی کائنی، وہ میں سݨا ݙینداں جناب۔ محبت محبت ہے کہیں نال ہووے۔ محبت محبت ہے کہیں نال ہووے، محبت امر ہے، محبت عطا ہے۔ محبت محبت ہے کہیں نال ہووے، محبت امر ہے، محبت عطا ہے۔ حقیقی مجازی شکل کوئی وی ہووے، محبت دی بنیاد رکھی خدا ہے۔ اے نفرت شیطاناں دی شیطانگی ہے۔ اے نفرت شیطاناں دی شیطانگی ہے، محبت خدا دا حکم ڄاݨو لوگو۔ اے نفرت شیطاناں دی شیطانگی ہے، محبت خدا دا حکم ڄاݨو لوگو۔ جے میں مر ونڄاں تاں سنیہا ہے میݙا، حشر تئیں زمانے کوں ݙیندے رہواہے۔ محبت ہے جنت تے نفرت جہنم۔ محبت ہے جنت تے نفرت جہنم۔ جہنم توں مولا بچا گھن خدائی کوں۔ رقیبی حبیبی دے وچ بدلے شالا، میݙے من دی خواہش تے دل دی دعا ہے۔ مقطعے تے غور کریسو۔ محبت فقر ہے، فقر وچ صبر ہے۔ محبت فقر ہے، فقر وچ صبر ہے۔ صبر وچ شکر ہے، شکر نال شاکر۔ محبت فقر ہے، فقر وچ صبر ہے۔ صبر وچ شکر ہے، شکر نال شاکر۔ رقیباں کوں وی بد دعا نہیں کریندی، فقیری دا وی ہک عجب سلسلہ ہے۔ زمانے تے آ کے محبت ملی ہے۔ زمانے تے آ کے محبت ملی ہے، محبت دے وچوں وفا ڳول گھنسوں۔ زمانے تے آ کے محبت ملی ہے، محبت دے وچوں وفا ڳول گھنسوں۔ محبت دا ڄمݨا ڳولیندیں ڳولیندیں، محبت دا خالق خدا ڳول گھنسوں۔ خدا جیڑھی توفیق ݙتی ہے ساکوں، ورت کے مریسوں نصیباں دے منہ تے۔ خدا جیڑھی توفیق ݙتی ہے ساکوں، ورت کے مریسوں نصیباں دے منہ تے۔ اساں پہلے محنت دا پھل ڳولݨا ہے، مقدر دا لکھیا ولا ڳول گھنسوں۔ خدا جیڑھی توفیق ݙتی ہے ساکوں، ورت کے مریسوں نصیباں دے منہ تے۔ اساں پہلے محنت دا پھل ڳولݨا ہے، مقدر دا لکھیا ولا ڳول گھنسوں۔ اجازت چاہسوں، تھک ڳئے کھڑے کھڑے وی۔ جاوید راز صاحب، انہاں the phone ڳیا میکوں سیٹرڈے والے ݙینہہ، شاکر شجاع آبادی وکٹوریہ ہسپتال وچ ایڈمٹ ہن۔ میں انہاں کوں آکھیا، یار، او تاں داخل ہن ہسپتال۔ انہاں نے کجھ ایہو جہے الفاظ آکھے جو میں آکھے، چلو ٹھیک ہے، اساں حاضری ݙیسوں۔ انہاں نے آکھیا، تساں کجھ وی نہ پڑھائے، صرف اتھاں آ کے 5 منٹ ٻہہ کے واپس آ ونڄائے۔ اساݙے بھائی، ٻہوں پیارے دوست جاوید راز صاحب نے حکم کیتا، انہاں دی حکم تے حاضری۔ اتنی پرخلوص عوام اتنی محبت نال سݨیا، ڈھیر سارے شکر گزار ہیں۔ انشاءاللہ جݙݨ وی یاد کریسن، ݙو ترے ݙینہہ پہلے میکوں فون کر ݙیسن، میں حاضر تھی ویساں۔